السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ سوہݨا سئیں، طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ اللہ پاک تہاکوں ہمیشہ کے لیے خوش رکھے۔ سوہݨا سئیں، اڄ دا ولاگ کرݨے ہیں شروع۔ اڄ تہاکوں گڈ نیوز ولاگ ساݙے نال رہسو۔ اڄ دے ویڈیو کرݨے ہیں شروع۔ ساݙے چینل پہلی دفعہ، چینل کوں سبسکرائب کریسو تو۔ سنگت، اے ہے وے پنیری، جینکوں پنیری آہدن۔ اے ٻہوں اچھی شے ہے۔ جیڑھے دوستیں کوں اگر اے شوگر واسطے اینکوں استعمال کریندن اور گرمی دے واسطے اینکوں استعمال کریندن، اے ٹھڈی شے ہے، بہت بہترین ہے۔ اے ہݨ تہاݙے سامݨے ݙیہدے پئے وے پھل چیندے پئن، پھل چا کے ایندے بعد ولا جیڑھے ہن نا، اے تھوڑا جیہا ہک چھوٹا جیہا داݨا چیندن، او زبردست شے ہے۔ ٹھیک ہے، او ول تہاکوں ہک ٻئی شے وی ݙکھیندے ہیں۔ جیڑھا سنگت اے ٻوٹا ہے، اے تہاݙے سامݨے، اے جیڑھے بندے دے اگر ہونٹ جیڑھے ہن نا، ہونٹ ہوا توں یا گرمی توں یا سردی توں جیڑھے پھٹ ویندن نا، انہیں دے جیڑھے ہن، اساں تہاکوں ݙکھا سڳدے ہیں۔ ݙیکھو، ہݨ میں تہاکوں ݙکھا سڳدا۔ اے ایندے اندروں جیڑھا کھیر ہے نا، اے کھیر بندہ اوکوں لاوے، او زخم بالکل بہترین پھٹ ویندن اور بالکل سیٹ تھی ویندن صحیح۔ اے او شے ہے، ساݙے پہاڑی علاقے اچ نا ٻہوں شے، ٻہوں اچھے اچھے شے موجود ہن، جیڑھے ساکوں فائدہ ݙیندن۔ اے سوہݨا سئیں انگریزی دوا نہیں، اے دیسی دوا ہے ساݙا۔ باقی اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ ساݙے نال رہسو، میں تہاݙے شکر گزار ہاں۔ السلام علیکم۔